نمشڪار ڪلهه اسان M A final paper seventh B مهاڪوي ڪشنچند بيوس جي شخصيت جي باري ۾ پڙهي رهيا هئاسين اڄ اسان ان کان اڳيان مهاڪوي ڪشنچند بيوس ترقي پسند بيوس جي روپ ۾ پڙهنداسين هڏ هنيا هڪڙن غريبن هر وچئون ويا ٻيا کڻي جن ڪيو پورهيو پگهر جو حق پيل تن کي نه پيو. ايشيا کنڊ ۾ به يورپ کنڊ جي سجاڳيء جي لهر هنري انقلاب سان گڏ آئي هئي. هن لهر نه صرف هنري کيتر ۾ پر ساهتيڪ کيتر ۾ به وڏو اثر ڪيو. اديبن کي لکڻ لاء نوان موضوع مليا، جنهن ڪري هندستان تي سڀني ٻولين جي ادب ۾ انقلاب آيو. آزاديء سان گڏ ساميواد، برابري حقن، فرضن، سهڪار ۽ همدرديء جي تي رچنائون ٿيڻ لڳيون. هن نئين ويچارڌارا کي ترقي پسند ويچارڌارا سڏيو ويو. هر ٻوليء جي ادب ۾ هاريء ناريء، مزورڻ، پورهيت، غريبن جي سقيمي حالتن جو حقيقي چتر لفظن سان چٽي عام اڳيان رکي، انهن کي سندن حالتن کان نه صرف آگاهه ڪيو ويو، پر گڏوگڏ کين آئينده جي لاء صحيح راهه ڏيکاري وئي. سنڌي ادب ۾ به اهڙو نئون دور بيوس ئي آندو ۽ سنڌي شعر ۾ ترقي پسند ويچارڌارا هن دور جي ئي پيدائش هئي. بيوس مسڪينن کي پيڙجندو ڏٺو، ڪجهه ڪري ڪين ٿي سگهيو جو پاڻ به بيوس هو پر کين آٿت ضرور ڏنائين. انسان ذات جي هيٺيان هيٺين طبقي وارن سان پوء اهي جهوپڙين ۾ رهندڙ ڏهڪ ڪاني هجن يا ڌرتيء کي کيڙيندڙ هاري، رستي تي پهڻ ڏوئيندڙ يا ڦوريندڙ سڀني کان بيوس جي خاص همدردي آهي. بيوس پاڻ ته آشاوادي هو، پر ڪڙميء کي به آس ٻڌائي اٿئين. تنهنجي دردن جي هينئر آهي پڄاڻي ڪڙمي، تنهنجي سورن جي اچي ويل وهاڻي ڪڙمي، آهي اڄ خاص طرح تنهنجي سڌاري جي پچار، تنهنجي ڪشٽن جي اڳي آهي ڪهاڻي ڪڙمي. بي اجهي غريبن سان سندس خاص همدردي هئي. هو ڇنل جهوپڙين ۾ رهندا هئا، تنهن جون ڇا ته خاصيتون بيان ڪيون اٿئي، ان لاء ته ان جا واسي پاڻ کي ڪنهن به طرح گهٽ نه سمجهن. سج چنڊ واجهه ٿو وجهي، جنهن جي وٿين منجهان ترڪيو اچن ٿا تروڙا، تارن ڪتين منجهان ڀڻڪا ڪڍي ڀڄي هوا، جنهن جي ڀتين منجهان ڇڻڪار مينهن ٿو ڪري ڇٽڪي ڇتين منجهان، قدرت سندي ڪمال محنت لاء سوکڙي، الا جريم شال غريبن جي جهوپڙي، الا جريم شال غريبن جي جهوپڙي. وچولي طبقي واري وارا پيڙجي رهيا آهن پر هو سفيد پوش ٻاهر ٻڙڪ به نٿا ٻولين. بيوس انهن جي صبر جي ترجماني پڻ ڪئي آهي. شاهوڪار وڃن ٿا وڌيڪ شاهوڪار ٿيندا. پئسي کي پئسو ٿو پيدا ڪري. گهرجي جي گهاڻي مٿان ٿي ڀير ڀيڙان پيڙجي. ٿيو وچولي شخص لاء اڄ پيٽ پالڻ ۾ عذاب. ڪم ڪرڻ سببا ئي پورهيت آهي ساڄو هٿ شريف، مثل ڏائي شاهه شاهوڪار تي آيو عتاب. خوب ويهي خون رنگي بند بهتر بند ۾، شال ڪنهن شوقين لاء نڪري نه شيشي مان شراب. ٿي محل مايا اندر، محلات جي راڻي رهي، ماهتاب ڀي منهن مٺل ٿي آهي وارن جو نقاب. شعر ۾ کين سندن دک ۽ تڪليف ياد ڪرايون اٿئين. ساڳئي وقت بيوس ٻٽو رول ادا ڪيو آهي. مسڪين اڳي ئي دکي آهن. ڪويء سندن دک جو فائدو وٺي ڀڙڪائيندڙ ڦوڪون ڏيئي کين ڀڙڪايو ڪونهي. جيئن عام طرح ڪيو ٿو وڃي. بيوس سندن دک ياد ڏياري پڇاڙيء ۾ سڀني جي مٿان سوڀاويڪ ٿڌو ڇنڊو وڌو آهي. جنهن شرڌالو وايومنڊل ۾ بيوس جو جنم ۽ پالنا ٿي آهي، ان شرڌالو درشٽيڪوڻ سان هن ٻين جو به ڀلو ڪيو آهي. بيوس مسڪينن جي ڀڙڪندڙ احساسن کي روشن آئينده جي ٿڌي پاڻيء جو ڇنڊو هڻي شانت ڪرائي ڇڏيو آهي، جو کيس ڄاڻ آهي ته ڀڙڪائڻ کان پوء ڀٽڪائي سگهجي ٿو، جو هي نه پيو چاهي. سندن متو آهي. عام ڀلو. هاء هاڙهيء ۾ هاريء جي دردناڪ تصوير ته چٽي اٿئي پر کيس سندس طاقت به ياد ڏياري اٿئي. تنهنجي تصوير منجهان قوم جو ڪو نياء بکي، تنهنجي فرياد مان بيداد ٿو ورتاء بکي. تنهنجي بدحال منجهان عام جو اظهاء بکي، ماٺ تنهنجيء مان غضبناڪ ٿو غوغاء بکي. ان طرح هن هاريء جو درد ته بيان ڪيو اٿئي پر طاقت جو به بيان ڪيو اٿئي. هاريء کي سماج ۽ قوم جو برو ورتاء ياد ڏياري چويس ٿو ته هيتري محنت ڪرڻ کان پوء تنهنجي محنت جو ڦل بياج خور زميندار ۽ شاهوڪار کڻي ٿو وڃي. تنهنجي نصيب ۾ ائين ئي ٺڪر ۽ ڀتر آهن. جيڪو سڄي قوم کي کارائي ٿو سو پاڻ بکيو ٿو سمهي. هاري پگهر کي پاڻي ڪري پوء به بي قوت ٿو رهي. اونهارو هجي يا سيارو، تتي هجي يا ٿڌي، اس هجي يا وسڪار هو ٻنيء ۾ ڪم ڪري ٿو. وڏيرا ۽ ليڊر ووٽ وٺڻ لاء وٽس وڃن ٿا، دلاسا ڏين ٿا، سندن باري ۾ پوء ڪجهه به نٿا سوچين. شعر جي پڇاڙيء وارين مصرعن ۾ هاريء کي دلاسو، آٿت ۽ اميد ٿو ڏيکاري. تو لاء آڪاس مان گرجندا بادل ٿا اچن، مهر جو مينهن کنيو ڀرجندا بادل ٿا اچن. سنڌ جو هاري جيتوڻيڪ بادلن لاء ترسندو ڪونهي، پر شاعر آٿت ڏيندو اٿس ته ٻيا بادل نه ته مالڪ جي مهر جا بادل تو مٿان ضرور وسندا، يعني خوشين جو مينهن وسائيندا. بيوس پنهنجين رچنائن ۾ حقيقتن کي ائين آدرشي موڙ ڏنو آهي. پورهيت نظم ۾ مضمون مان ظاهر آهي ته هو ٻين ملڪن جي مزدور هلچل کان واقف آهي. هو ڄاڻ نظر رکندڙ آهي. هن پنهنجي ساهتيه سرجڻ شڪتيء وسيلي سنڌوء کي هندستان سان گڏي ڇڏيو آهي. بيوس جو اشارو رڳو سنڌ جي پورهيت ڏانهن ڪونهي پر ان وقت سڄيء دنيا ۾ هنري انقلاب آيو هو. بيوس سڀني پورهيتن کي ياد ڏياري ڏياريو آهي. ڀلي پگهر ٽمندو رهي يا وڏ ڦڙو وسندو رهي، منهن مگر هسندو رهي، هڏ هاج ۾ گسندو رهي. پورهيت ڪيڏو به ڪم ڪري، آبهوا ڪهڙي به هجي، هن کي پرواهه ڪونهي. هٿن سان ڪم ڪندو ۽ منهن سان مشڪندو رهندو آهي. سچ پچ ته دنيا جي ترقيء جو بنياد پورهيت ئي آهي، جيڪو پاڻ دک ڏسي ٻين لاء سکن جو سامان ميسر ٿو ڪري. ڌنيواد اڄ ايستائين سڀاڻي اڳيان.